هتان ويٺو هجي نه ادا کي سوا ڪم نه ٿيندو. ٻيا به وٺي وڃان ٻه ٽي ماڻهو جا ته نه بس ادا کي وٺي وڃان ٿو. ڳالهه نڪا هوا مڙئي. السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڪاڏي؟ ادا ته ويو کيري ڏي. کيري ڏي ويو آ؟ ها. بس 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 مان کي پاڻ اوڏي وڃڻو هيو ان کي به اوڏي وٺي وڃڻو هيو. ويو آ پڪ ٿي؟ پڪ پڪ. ها تون به نه هالي نه مانجو ڪم ٿي وڃي پوء توکي ٻڌائيندو مانء. هل ٺيڪ آ. هالي ڪال ڪنهن سان نه ڪجانء. ٺيڪ آ ٺيڪ آ. ادا کي به مان ڳالهه نه ڪئي آ. ٺيڪ آ ٺيڪ آ. تون به ڪنهن سان ڳالهه نه ڪنهن سان به نه ڪندم ڪنهن سان. سمجهين ٿو ڇا آهي ها پوء مان وٺي اچان. ادا اوڏي کيري ڏي آ. کيري ڏي پڪ پڪ پڪ. ٻيو ها خوش آن. خير بابا الله خير خيريت آ ٽائيٽ آ. اري ادي فون ڪئي ماڏي. ها. چئين ته فقير محمد ۾ ڪم آ تون هل مان اچان ٿو. تو وارو ڀاء؟ ڀاء مان وارو ننڍو ناهي. ها. وري ڏاڪڻ آ چڙهي چڙهي پيٽ ۾ سور پئجي ويا. هل شادي جو ڪم آ ڀلا هاڻي هي ته ٿوري ڏاڪڻ آ مٿي چڙهڻ به اسان کي جيڪو آ جبلن تي به چڙهڻ منظور آ. آهي آفيس ته هتي آ هي هتي به آفيس آ. اري ها يار اندر آ اندر ويٺو. ها ها. ها ها اهو اچي ٿو رستي. الله خير ڪري الله ڪري. السلام عليڪم. وعليڪم السلام. ادا تون اچي ويو مان وري گهر ٿو ڳوليان توکي. نه مان اچي ويو. توکي ڀلا ڪو اهڙو مسئلو آهي ڇا هن جي خبر آ مان ته حوال به نه ڪيو اٿئي. ٻيو خير آ هي ڇا آهي ڪيئن ٻارن وارا هيوي ٿا ڳچي ۾. شادي آ شادي. هي ڪهڙي شادي آ تنهنجي ڀاء کي خبر ڪونهي مان توهان جو دوست آهيان مان کي خبر ناهي شادي آ. ٿورو هي ڇا ته ٻهراڙي جو ماڻهو آ نه سادڙو ماڻهو آ سڌو سنئون. نه پوء اها ڪهڙي شادي آ هار به سائو ڊريس به سائي. ادا کي مان يڪا چيو ڏاڍو چيومانس شادي ڪرائي چئي پيو هالي بيهه سستا به ٿئي ڪجهه سستا به ٿئي هاڻي سستا به ڪونه ٿيندي آهي بهرحال جيڪو تون ڪم ڪيو آهي رات مان کي خبر ماري اصل دل خوش ڪري ڇڏي. ڇا ڇا ڪيو ٿي اهڙو؟ ڪهڙو رات ڪم ڪيو؟ اسان جي ڀائري آ پراڻي. سڄو ڪم هن ڪيو ٻار ٿي نه ڪيا هاڻي تون ته ناني جو ڀاء آ ڀاء منهنجو منهنجي دل ۾ دوست ڪم پٽيا. مان کي دل جاء تڏهن مان کي زبير يقين ڪري ڳالهه هن جي سمجهه ۾ نٿي اچي رات ته بابا مان هتي هيم ئي ڪونه ميهڙ ويو هوم. ادا هي خير هاڻ ڏسڻو هاڻ ڀلا رات جا ڪيترو لڪائينداسين ڳالهه کي ڀاء اشرف. ڪيئن ڳالهه کي مسئلو ڇا آهي ٿورو کلي ڳالهاء ڳجهارتون نه ڏي. تون هن کان جيڪي به چڱائي ڪندو آهين ته مون کان اجازت وٺندو آهيان ته بابا مان هي شيء ڏيان ٿو وٺان ٿو. توکي ته ذاتي خبر آهي رات مان ميڙ هيم. ميڙ هيم مان فون تي ڳالهايو اٺين بجي. بهرحال جيڪو رات مان سان ڀلائي ڪئي ٿي نه اها ڳالهه هاڻي ڪريس مان مان ڪيانس جا ڳالهه اها آهي ادا رات جيڪو آهي رات آيو. نه تون ڇو نٿو ٻڌائين ڀلا. يقين ڪري مون کي ڪا خبر ئي ناهي سائيڪو ٿي ويو آهي خشڪ دماغ ٿي ويو آهي هن جو. نه بابا. مهانڊي ۾ ته چڱو لڳي. ٻڌاء ٻڌاء لعنت. ٿورو لکائي ٿو پيو ڪيترو لکائيندا هيا آخر ڇاتي نه لکندي آ. ڪهڙو ڪو مسئلو آ ڇا؟ الائي ڇا مسئلو آ. ٺهي ويو ٺهي ويو. ادو کيرو آيو رات مان وٽ اڍائي ٽي بجي ها اڍائي ٽي بجي آيو مان کي ها مان کي چئي پيو منهنجي پاڙي ۾ چئي هڪڙو ٻڌائون ته سهيون چئي ڇا ٿو لعنت. پاڙي ۾ چئي هڪڙو گهر آ چئي ڏاڍا شريف آهن غريب آهن تمام بهترين ماڻهو آهن اصلي نيڪ نمازي ماڻهو آهن. سڱ جيڪو آهي ان وٽ آهي هڪڙو ۽ ان جي پٽ جي اولاد ڪونهي. هو چون ٿا اسان نياڻي ان کي ڏينداسين جيڪو اسان سان گڏ رهي ۽ اسان کي پالي کارائي پياري. اها ته ڀلي ڳالهه آهي پاڙي سان ڀلو ڪرڻ. ته اڳي کير اها ئي ڳالهه ڪئي ته هاڻي معنيٰ هن ۾ خرچو ٿورو گهڻو توکي ڏيڻو پوندو سي پهريون سپورٽ ڪرڻي پوندي ۽ ان جو جيڪو آهي کاڌو پيتو آهي اهو مطلب سڄي ڳالهه ملائي ٽلائي اها ئي ته 5 لک مان کان هن رات ورتا ۽ مان کي چيائين صبح اچي ڪري آفيس ۾ ڇڏ تنهنجو 5 لک؟ ابا دماغ خراب آ هن جو زبير هر ڀر ڳچي ۾ ٿو پئي رات مان هتي هيم ئي ڪونه توڏي 3 بجي رات جو مان گهر کان پنڌ نه ويندو آهيان شهر تائين. 5 لک آندا ڪاٿئون. ها ڏي پو. دوستن ڀر ڇو ٿو لڪائين ڳالهه ڳالهه کلندي ڳالهه ته نڪرندي هاڻي ڀلا اڄ صبح نڪرندي نه ڀلا ڪيترو لڪائيندين. ابا ڪنهن وتائي 5 لک روپيا هروڀري ڳيل کلجي. آيا نه اهي. ڪير؟ ڪنوار منهنجو پيء ماء آيا ويٺا پري ڪمري ۾. هاڻي هڪ ته ڀاء ويٺو ٿي هن سان اسان جا سٺا تعلقات نه ته اهڙا موچڙا هڻي تو روانو نه ڪيائين. ڇو ڦري آيا؟ هي اڄڪلهه جي ڀاء اولاد ننڍا ڀائر ائين ٿي. مسئلو آهي ته ٻڌائجو پوء جان. اڙي بابا هي منهنجي آفيس آهي هتي اداڪار ايندا آهن فنڪار ايندا آهن شاديون ٿورئي ڪرائيندو آهيان مان. رات چيو وئي نه آفيس. اڙي ڪنهن رات چئي ويا ته. ميرج بيورو کولي ٿي يا آفيس کولي ٿي يا. الائي بابا يقين ڪري مونکي خبر ئي ناهي. ٻڌو جو اڃا پئسا وڌيڪ. وري شروعات ۾ اهڙو گهوٽ لڳي ته تنهنجي روزي ڀلي ٿيندي. جو لک سوا ٻيو گهرن ٿا ته پوء ڏيون ٻيو. اڙي ابا ڪنهن کي ڏنئي هروڀرو وات ڇو ٿو وڃائين اسان جو. مان رات دوستن کان الائي. اڙي رات مان آيم ڪڏهن مان ته ميڙ هيم رات. هڻي ته هڻي ته چوپل هڻي ته هڻي ته. اهڙي دوستن کان اڌارا ورتا آهن پئسا اڌ کي خبر پئي نه مان کي ماريندو الائي جيڪو منهنجا مٿان گهرن ٿا ته مان کي ٻڌاء جو نٿا راضي ٿين ته اها ڳالهه ڪر پئسا موٽائي. ڇا ڳالهه آ هاڻي ٻڌائيندو. گهٻرائي نه ڪيرو. ڪنهن کي پئسا ڏنئي؟ ٻڌ ڪو مسئلو آهي ڪو حقيقت اهڙو ته يقين ڪر بابا مون کي قسم سان ڪا ڳالهه ئي ڪونهي مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي هڪ ته هاڻي تون ويٺو آهين نه ته گهري ته موچڙا موچڙا ٿو. يار اڍائي ٽي بجي تون خواب ۾ آئين. اڙي ڪنهن کي خواب ۾ مان آيم ڇا مان شيطان آهيان ڇا؟ ننڊ ۾ ٿي. ها خواب ۾ آيو. عقل نه ٿي. خواب ۾. خواب ۾ تون آئين. اري تون مان کي چيو شادي ڪندين، مان چيو ها، تو چيو پاڙي ۾ پئسا وتي 5 لک مان هيڏي دوستن کان وٺي آيو آهيان، هيڏي ڏکيا پئسا. خواب ڏٺوئي نه؟ خواب ۾ مان تو ڏي آيم 5 لک وتا مانء، شادي ڪرائي ٿو مانء. هاڻي خواب ۾ رات موٽائي ڏجان. اڙي خواب ڪنهن جو سچو ٿيو ڇا زندگي ۾؟ ها ڇو، مان ننڍو هوم ادا کي خبر اٿي، اسان جا ابا ڏاڏا وڏا سڀ چوندا ها چي خواب ۾ سچا ٿيندا آهن. هن لعنت جي ڪري مان ٻاهر نڪرندو ئي نه آهيان، سڄو ماڻهو ڪڏهن ڪهڙي دانهن ڏي ٿو. تو ته ٻاهر نه ويندو نه، تون ڇو ٿو. مان ڪو ٻاهر نه ويندو آهيان، جائي ڪو بندوبست ڪري ڏي. ابا هاڻي خواب وارا مان ڇا ڏيانء. پئسا مٽ. خواب ۾ رات ڏيئي وڃيس نه چئين بجي، ڪلاڪ کن ليٽ ٿئي. چانهه پيندين؟ نه ڇڏ. بوتل پيندين؟ شادي شادي. ماني کائيندين؟ مائي. شادي هاڻي ڀاء. پئسا رات ڏيئي وڃ نه، ٺيڪ آهي، اٿ اٿ لعنت. پئسا رات ڏيندو نه. ادا لک روپيا مٿي به ڏيندا. بابا رات خواب ۾ اچي مان هن کي 6 لک ڏئي 6 لک مٿي به ڏيندا. ٺيڪ آ. مائي نه. مائي به خواب ۾ اچي ڏئي ويندو. مائي به خواب ۾ ڏيندو مائي. معنيٰ مان کي ڪنوار به ملندي پئسا به واپس. لاڏا لاڏا چئي ٿو لاڏا. ٺيڪ آ ماما. ها ٺيڪ آ. ٻار کڻندا تون اسان جو وڏو ڀاء. مائي به چئي ٿو پئسا به. ابا تو لڳو لار وٺي جا. ذميدار آهي ها. ڏاڍا سهڻا چئي ٿو گهر ته جائي راجا وڄايا هڪڙو هلو هلو ٺيڪ هلو. اهڙي لعنت پرڻي سائين پرڻي جي خواب ۾ آئين تون 5 لک وتا ته شادي ڪرائي ٿو مانء. هاڻي زبير هن جو وڏو ڀاء ويٺو هو نه ته مون چيو هن به ڀلو ڪيس پويان جهمريون به ڪري پيو پڇا به ڏيس پيو. شڪي گهڻو ٿيو.